الحمد لله رب العالمين. son tour. سبحان ربي العظيم. ربي العظيم. والله là, c'est super intéressant pour les enfants. Alors, Zaki en action. Qu'est-ce que tu nous prépares? Je fais la thé. Donc, حليبة حليبة غنفيضوها ونزلها قهوة. Regarde-moi cette mousse. Oups. Après, Saupoudrer juste un petit peu. شنو هذا؟ Cacao, شوية pour نسمع. Yummy. Mesdames, alors ne ratez pas Fernel. عسين على الدرب، عسين على لا ريزيدونس. لا مارش الشريفة. ايوا الماء. ايوا des calories. اه des calories. ولكن نتوما فوزيت اسيديو مي مستر زكريا خاصني. شحال tu as perdu؟ ما نقولش لك صافي. لا يقول 7 كيلو 7 كيلو. لا والله لا 7 كيلو. تنشد بزاكي تنشد بزاكي. مستر كاش زكي معايا صافي. صافي كاع شي جو مابقاش تهضر معايا فيه صافي. ندابزو صافي دابز. ندابزو شويه. شحال هادي ما دابزنا؟ ندابزو سيمانة. سيمانه كلها واه 3 ايام. دير شي ثمن. دير شي ثمن. نبداو ب3 ايام. يلا كاي. Coucou. Alors pour le tapis, vraiment j'ai eu beaucoup de demandes. Donc c'est ma soeur, tous les garçons, le marjan à 250 dirhams. Il est vraiment top. C'est super intéressant. Alors la motivation, Anna, pour moi, quand on se sent bien, notre peau et tout, on a envie de s'habiller. Donc et tout. C'est très important de se sentir bien et c'est grâce à Im. Alors ma ferritine, je sais combien عندي 1 في le fer, عندي 8 في l'hémoglobine. Mais depuis toujours, j'étais anémique. C'est sûr, أنا عايشة بفيربلكس بدويات. Mais c'est comme ça, c'est depuis toujours. الله يسهل عليك ودعوا معها لي فولوور، يسهل عليها مع سون امور. ايوا الله يسهل عليك ما شيخي. ونديروا لك شي عراسيه واعره. زالين كنا مجموعين في دار وحده. اي لا فيغيتي الحمد لله سا سباس سوبر بيان. كيف ما قلت لكم اون ا روتروفي لو غو ديال بزاف د الحوايج. اون اي بيان اونتر فامي الحمد لله. Je pense que tout est possible dans la vie, mais il faut se dire واحد الحاجة, c'est que on peut pas changer la personne كيف ما احنا بغينا, comme تا هو il peut pas te changer. Donc بشوية d'une manière intelligente. Alors vous avez Inglot qui sont super bien et les تعجبني فيهم surtout les blushs très fluides et هذوك اللي تيكونوا crémeux تيجيو très naturel avec واحد l'éclat زويون. Résidence سميتها Domaine de d'Arbre. D'abord ça fait bientôt 3 ans et ça se passe super bien alhamdoulilah. On adore. انا نخلي لكم le tag ديالهم. Oui, باقيين des tranches اللي مازال فيهم très intéressant. La question جاوبي عليها. Comment tu arrives à surmonter les conflits بينك وبين ton mari? Comme tout le monde. مرة هي مرة هو كيدهبزوا تيتصالحوا. Des fois les enfants interviennent. La majorité du temps c'est maman qui intervient. ماما من الماما كملي. ماما ديما جايه مع زكريا واخا هي العربيط. هي العربيط ولكن ديما جايه مع زكريا ولدها اكثر من سونيا. تحقروا عليا وقالوا تحقروا عليا. دابا ما شديتش فيه انا شكون غيشد فيه؟ شوف هادوك صحابو هادوك راه قراو معاه
وكانوا عايشين في السيا الجميع وحافظيننا من نهار اللي تصاحبنا وكل شيء. بس سي ما فاسون دو مونطري مون امور. ماشي ما بغيتش ندير اللايف باش ما نبسلوش عليكم عاود بزاف تنتقالوا عليكم. نديرو عاوتاني نهار واحد اخر افيك بليزير. احنا مجمعين بسلامتكم زعما هنايا ما كاين تنبدلو مره لتحت مره الفوق مره الوسط المهم مجموعين. Vu que تبارك on est une famille nombreuse, donc عندي j'ai 2 Philippines, عندي مونيا الغزالة لا كوزينيير et عندي واحد السيدة مغربية اللي حتى هي تتعاون مونيا. Voilà. Merci de chez Calista. Magnifique, j'adore. Merci, c'est gentil. Pour les packs fiançailles ou le mariage, je vous invite à m'appeler directement ou de s'afficher un WhatsApp avec la ville, la date, je vous la disponibilité ou les prix. Je connais avec grand plaisir. الله يكمل عليك بالخير. يا رانيا dis ما تحيريش. علاش؟ Je sais pas comment expliquer. لا explique, développe. J'ai peur que les gens vont mal interpréter ce que je vais dire. Là, vas-y. C'est vrai que le niveau social il est important, mais genre ما خصوش يكون هذاك le niveau social اللي هابط بزاف وهي طالعه بزاف, tu vois. Ça c'est difficile. Un équilibre. Voilà, il faut un équilibre. بحال دابا يقدر يكون هو هابط شويه وهي طالعه شويه, tu vois. C'est على شنو هما لي بروبليم اللي يمكن يكون؟ bah la plupart du temps les disputes ça sera le sujet ديال les disputes, que ce soit avec la famille, que ce soit parce que surtout l'homme يكون عنده بحال comme j'ai dit l'homme le machisme. l'homme سميتو في الداخل ديالو il va pas accepter genre ça et ça va toujours créer des problèmes. انا c'est mon point de vue ولكن كل واحد يشوف. الاسلام راسو تيقول لك خاص كلشي يكون بحال que ce soit niveau social, niveau intellectuel, خاص يكون تقريبا on dit pas que خاصهم يكونوا بحال mais خاص يكون داكشي كيتشابه, حيت sinon y a pas de vie. كل واحد تيلغي بلغاه كومون دي في يد الله. ابخي في يد الله. ديري صلاه استخاره وربي ما يخيبش. فوالا عندك بزاف ديال لي زافي راه تختاري. هذا ميساج ديال من الرحمه. نخليك لي ما شيغي ما اوسي جو تام. دما غابه ان شاء الله. هما هاجمين غير في النهار والرا. حنا غير في النهار ماشي. انا بور مو ان كوبل حنا عندنا كلشي بحال كاس اللي دخل ديالنا كاملين اللي ما دخلش ديالنا كاملين وباخر ما عندناش محاسبه ياك. ماشي نخلص ولا نخلص. ما on est un couple, voilà, c'est le couple. Merci, mais c'est pas la vie de Sonia. Sonia, elle veut que demain je me fasse un brushing. انا تعجبني بلي cheveux raides. فوالا نويا هندابزين هي تنغير منها وانا تنغير. لا تعجبني بلي cheveux raides. سي شوا كانت معنا هذه واحد 3 جوغ ووريتها لكم وجي طاغي. كانت معنا سا سور وكانت معنا بنت اختو. سي تو بالعكس الحمد لله سا سباس سوبر بيان. قوليها له هيداك ذبحه ولا ربحه؟ شنو قلتي رانيا؟ بقيت تسيني بزاف. اللهم تقولها لي. يلا تبعي لي كونساي دو رانيا. ما دخلنا عليك والله. قولي لي تبارك الله اون فامي نومبروز. انا بغيت لونوي شي سيمانه ما كاين ما يدار. عقلت سونيا ملي كنا في مغيال جو كخوا يافي مش ميم با واش كان عيتي منا ولا لا. استر انيفرسير د مغياج ديالكم كنت قلت لكم خرجوا تعشاو وانا جو ريست افيك لي زونفون. رجعت وقت الديسير قنطنا تسمعي الفرشيطه ديال السكاكر باقينا ما نقولوا سورتو ا مونريال عايزه تخرج مع لي زونفون. Non, Soraya, c'est ma petite sœur. Elle n'est pas encore mariée. Nos petites cousines. Oui, c'est les filles de ma cousine. Donc, بنات بنت خالتي. ولكن Soraya, elle aura des filles comme nous. Alors, tu la considères comme une deuxième maman, parce que c'est la maman de ton mari. Ou أنا تنقول من التربية كل شيء إتو. شنو عاود عاونوني؟ بالأدب. Là, il faut pas rentrer une nouvelle. Il faut pas se mettre à l'idée que c'est genre une belle-mère. Il faut la considérer comme une mère, tu vois. Comme ça,
ما يكونش داك التحكر اون دي كان يغا با داك التحكر يغا با داك ان فيت سهلوها تسهل وصعبوها تصعب عادي. معنا في كل شيء كل واحد في صوابو. والله العظيم الا كنا تنرغبوا وتنزوقوا فيه يدير اون شين يوتيوب باش يدير لكم لي ريسيت باسكو فريمون داكشي اللي تيدير سي ترو بون اي première fan هي ماما. شوف سي ترو بون عرفتي اون اومليت دو شي زاك ما نقولكمش لا تو ادورابل خليك لي ميرسي اون جوست ات لان نحلوا الطياره وي سي انا Première بعدا destination l'Espagne. l'Espagne ناري تنحماق على l'Espagne la vérité on est super bien on mange super bien on fait du On a grandi shopping à côté. ouais, on essaie de faire انا je pense faire le maximum وصرايا ديما تتغلط عليا تقولي تديري le minimum صرايا هي روك المفتي ديالنا تفكر pourquoi tu me critiques l'éducation religieuse ديال les garçons C'est pas question de critique, c'est malheureusement de la génération qui تهضرش بالعربية. Et il va falloir qu'un jour يتعلموا القرآن et c'est le minimum. ديري لهم راه جبتي لهم فوالا داير لا بروف د العربية انا اللي لقيتها مي سي ما عرفتش تيبقى فيا الحال جو سي با مو باغ اكزومبل ديك الاغنيه طالع البدر علينا جي د لا بين الا مي نوفو ما غيعرفوهاش منين غيكبر. عطاني اجراد المليار ومنا صاحبتي حنايا تنتباعوا ولا تنتشراو حنا اختي ما نو تنحلوا صداق باللويز شحال كنجيب اللويزه 12 جو سي با مي ان توكا با دو مي نو باش نفسر لكم بان سوريا عندها ماغازان ديال لي برودوي ديال الشعر يعني يمكن لها تحل بوتيك وتبيع لكم سي اون اكرو ديال الشعر اي لي شوسور سي با بوسيبل يعني سي غتعيا نديكم دريسينغ ديال لي شوسور دو سوريا سي با بوسيبل تسطا ما عرفتش شحال عندك من بير ما يمكنش elle adore الشعر لي برودوي الشعر جو سوي مالاد وي سي اون اكرو زعما جو لا qu'elle adore encore plus تبارك الله راه قربت سالي قربتي ديري لا تورني ديال العالم مازال il faut voir son compte les pays qu'elle a les pays c'est quoi les pays يقولوا لا ما لا les top les top 10 توب 10 هونغ كونغ تايلاند les Philippines l'Inde la Chine pas du tout surtout مع هادشي ديال الناس كورونا لا بيان قلبينا العرب شويه la vérité la vérité oui l'Égypte j'adore par contre Dubaï et Singapour c'est deux destinations non qui m'ont pas trop branché les États-Unis là magnifique la Californie la Californie bon les États-Unis quand même la Californie la Floride مهم j'ai fait le road trip magnifique l'Amérique latine aussi c'est trop bon le Mexique plus que la République dominicaine ما درتيش ليه ouais l'Europe l'Espagne هذيك ما هضروش عليها la Turquie j'adore leur bouffe j'adore leur culture j'adore كلشي ديالهم l'Espagne هذيك n'en parlons même pas on a grandi à côté donc pour moi c'est un deuxième Saoudia malheureusement je peux plus le refaire pour l'instant je l'ai fait 2 fois avec Baba alhamdoulilah une fois في رمضان et une fois il y a علاش tu peux pas ان شاء الله oui d'ici là je sais pas واش يمكن لي نديرها مع زكريا لا ماشي رافيق ولا شي عيطوا لي Solala tu fais quoi dans la vie en fait j'ai une petite crèche à Oujda Maya Ladey quel gère à distance mais ça se passe canadien Bonjour mes bzz bzz. les petites abeilles انا ما نكرهش بيني مي toujours ensemble ouais mais non en fait c'est pour Ramadan بقاو مجموعين surtout que on a perdu notre papa ils ont perdu leur papy le confinement veut que ما يمكنناش couvre-feu pour respecter et tout donc on a décidé نجمعوا كاملين في الدار et surtout انا صعيب عليا de me déplacer مع les garçons donc c'est trop نجمعوا دايرين كومبينغ السعاده نعس الفوق نعس avec plaisir toujours positive vibe ياك yes toujours البرودة ديالي ما يمكنش وحده ولكن تنتعصب يا حافظ يا يا حافظ يا تنوض بحال جيوع
ديالك زكي علاش علاش زكريا زكريا ما ما بقاش بقاش معاك معاك مزيان مزيان؟ وديزولي على لا كاستيون جوست بار حيت كوريوزيتي ساهل انا تنضعف تندير لي زيفور يفهموا تقول لي ما تضعفش ولكن ما بور تضعفش. سون بيان علاش باسكو بور ايفيتي لوبوراسيون لا بور ايفيتي لوبيراسيون هذيك تنشد فيه باش يضعف غير باش يتبوكس ولكن دابا سي بور سا سونتي دونك جو سوي اوبليجي انكوراج موا قولي وي سي جو طونكوراج غتبدا تنقب شويه وتنقب شويه دونك خاصني ندير ليه سي بور سون بيان دونك ايه هو وسي خاصكم تفهموا بان انا وزكريا هادو دي زيكسكوزون ديريكت لا ولكن باش تفهم واحد الحاجه انا وزكريا راه من نهار اللي تصاحبنا ونحن حنا هذا هي لا غولاسيون ديالنا نقر عليا نقر عليه نقر عليا نقر عليه هذا هو لامور ديالنا غير ما تعجبها ان فيت اوني با اكزامبلير اوني عاديين خصنا اكزامبلير اوني عاديين عايشين نورمال سون Sans chichi. سون شيشي Sans nini. شويه دو شيشي هادو شيشي كي دار اموغو وكيفاش دار لها وكيفاش هذا مرحبا فين مرحبا. La vérité, les pays scandinaves ما درتهمش c'était prévu نديرهم في mars 2020 mais جا كوفيد دونك malheureusement ما كتبتش ولا روسي ما كتبتش في la coupe du monde. J'avais pris mon billet, j'avais pris mon C'est une question très difficile mais en même temps très intéressante. C'est très dur la vérité. En fait, il faut comprendre la personne pourquoi elle est comme ça. Parce qu'on ne peut pas être négatif juste comme ça. عاود ça dépend شكون Si c'est un mari, c'est à changer. Non, je rigole. Mais زعما الله يحفظ si c'est les parents, c'est un membre de famille, زعما tu peux pas changer. Très proche. Il faut consulter, il faut voir بحال اللي قالت راني, il faut chercher le pourquoi de la chose. Oui, il y a des psys pour ça. Alors, comme on arrive à dormir ensemble في الدار. Alors, je vous explique. Alors, تبارك الله الصالون ما كاينش البلاصه ياك داكور. Après, تطلعوا الفوق تلقاوني انا وما سير نعسين Rania et Lilia avec Ryan. et les garçons Et salon اللي تحت نعسة فيه مامي ماما ما طونط. et ma mère. مع إليان مع اللي مع إليان اللي مع كلشي نعس كونفورطابلومون. صافي جايبين كلشي جايب نصاص ديالو خدادي. سي لي فاكونس. بحال شحال هادي دونك عادي اون سون سور. شي وحده مرحبا بك في مصر. شرم الشيخ. شرم الشيخ والغردقه وداك لا شرم الشيخ. انا وساك مشينا شي 7 فوا. سوريا مشيتي شحال معاكم 2 فوا. بون ملي كنا صغار مع بابا الوغ انا تقيت يمكن في يمكن هاد لا كيسيون مي بون الوغ غير تقيت صاحبنا يمكن 2 سمان ابري وجلسنا عام وتخطبنا وابري كلكو موا تزوجنا زعما énormément de complications pour Soraya. Bon, j'arrive pas à répondre à tous les messages. هي تنختاروا او بيف. ما هي اللي ما كانش تبغي تبان في انستغرام. دابا ما كانش كاع عندها كونت انستغرام بزز باش دارتو. الوغ الحمد لله باش ما نكذبوش الحمد لله زعما لا نو با مي بارون ولا لي بارون ديال زاك زعما الحمد لله سي دي جون كي ان ريوسير تا هما كانوا قراو ils ont réussi خدموا على راسهم. Voilà, donc المستوى ديالنا اي ريستي لو ميم زعما il n'a pas changé mais تربينا ان كلشي تيخدم تيخرج يخدم بوسي ترافاي دور زعما من حليت عينيا تنشوف مون بير ميزون كل مي طونط كلشي يخدم فوالا بروميير ديروا لكم في الكونت ديالها لا روتين impossible. je laisse Soraya répondre La vérité, nous on était à Montréal, pas à Ottawa. Donc, c'est un très beau pays. Les études sont différentes de l'Europe, c'est plus la pratique que la théorie. Ça bosse beaucoup. Énormément d'épanouissement. Le pays, mis à part, c'est une ville estudiantine magnifique, des quartiers que pour les étudiants. C'est juste magnifique, la vérité. Et, très belle expérience. Les universités francophones. Alors, la machine Nespresso, كاينه هنا في المغرب sont top. شنو؟ جيتي تجاوبي واش وي او نو. يمكن تبغاو اكثر مني. En fait, non, ils me considèrent comme leur grande sœur. Donc c'est plus dans ce sens que
ولكن قد البوسه قد القرصه. هي كيف ما قلت لكم قد البوسه قد القرصه. دونك تستعجب على ديسيبلين وداكشي. ما انا شفتوني كي دايره مفشونه هذا. دونك هي تترد داكشي تيخرج الطريق هي تترد فوالا كاملين. انا نمشي ندير لك الماكياج لكم صوري دو مونريال. ديري بجوج